السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب هالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي دلربا تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي پر شرط آهي ته ٿيندي پر روبرو ٿيندي واهه ڪنهن خوب چيو آهي دلربا تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي پر شرط آهي ته ٿيندي پر روبرو ٿيندي. جي سمجهي وئين ته پرخلوص ٿي بيهه. جي سمجهي وئين ته پرخلوص ٿي بيهه، جي اگر نه سمجهين ته مغروري به ڪونه ٿيندي. واهه ڪنهن خوب چيو آهي، دلربا تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي. پر شرط آهي ته ٿيندي پر روبرو ٿيندي. منهنجا لفظ منهنجو عڪس آهي. منهنجا لفظ منهنجو عڪس آهي. منهنجي لفظن کي تون ڪيئن ٿو سمجهين؟ اهو تنهنجو عڪس تنهنجو عڪس هوندي. واهه ڪنهن خوب چيو آهي. دلربا تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي پر شرط آهي ته ٿيندي پر روبرو ٿيندي. اهو قيمتي جذبات جو لائق آهي يا. اهو قيمتي جذبات جو لائق آهي يا جذبات جو ضايع ٿي وڃڻ جو نقصان ٿي سگهي ٿو، ٿيندي. واهه ڪنهن خوب چيو آهي دلربا تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي پر شرط آهي ته ٿيندي پر روبرو ٿيندي. زماني ۾ ڪجهه اهڙا ماڻهو به جو تقريبن سڄي عمر خير خواهي ڪرين پر زماني ۾ ڪجهه اهڙا ماڻهو به جو تقريبن سڄي عمر خير خواهي ڪرين پر ٿوري غلط فهمي يا بدگمانيء جي دير آهي سڀ ڀلائي خلوص سان گڏ منهن تي اڇلائي هڻندي. واهه ڪنهن خوب چيو آهي. دلربا تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي پر شرط آهي ته ٿيندي پر روبرو ٿيندي. خوبصورتيء جي ڪميء کي اخلاق پورو ڪري سگهي ٿو. خوبصورتيء جي ڪميء کي اخلاق پورو ڪري سگهي ٿو پر اخلاق جي ڪمي خوبصورتي پورو ڪري ڪونه سگهندي. واهه ڪنهن خوب چيو آهي. دلربا تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي پر شرط آهي ته ٿيندي پر روبرو ٿيندي. ٿورو مختلف آهي پر ايترو ڏکيو مزاج ڪونهي اسان جو. ٿورو مختلف آهي پر ايترو ڏکيو مزاج ڪونهي اسان جو. ماڻهو صرف عيب نه خوبيون به ڏسندي. واهه ڪنهن خوب چيو آهي. دلربا تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي پر شرط آهي ته ٿيندي پر روبرو ٿيندي. مقرر حد تائين خلوص ۾ توسان نڀائينداسين. مقرر حد تائين خلوص ۾ توسان نڀائينداسين. پر توکي به صرف منهنجي توکي به صرف اخلاق اخلاص سان توکي به صرف اخلاق خلوص سان منهنجي آرزو هوندي. واهه ڪنهن خوب چيو آهي. دلربا تنهنجي ڳالهه تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي. واهه ڪنهن خوب چيو آهي. دلربا تنهنجي خواهش تي ڳالهه ٿيندي پر شرط آهي ته ٿيندي پر روبرو ٿيندي.